حاليس كيوز مسخمو أبزز بسحكي أبزز رجاز بسحكي لها كل نجار فريسو ديسترويت كوينو كبادو خجمر أنت تخيل ميركا بمتى مجمر كان تايم قبل. جابانيان زعوات زلوا دبوا كوريان زعوات زلوا أبام لاصر تسلي يكون. All they do is work. جورج هفتام ديها أنا كون مليونير بسبك. حنت قرب معد ما ينسل زفسس كلا شو إلى زي تعبي. Everything is like that. Slowly زخي. Naturally خازخي. تسمع أبوش عبد مستعزي. هجيت حساوز بلاسي. أنت يسمي حلو. أنت أبحك حس كأخذ زهرة ميركا، جاب حك حس كأخذ زهرة ميركا، زاب زياد بالكايا. قدام فطر قبله خلصي عرات يدلي كرسي يدلي جن كرسي عراتني هذا كرسي لي كسر حياي عرات لي كسر حياي هذا السبب سنو ويد بدأ بقول كومنت قال صحيح فكري خلصي بايفتير الكاندوك زي ذهب كاز ساخذ بلة نخالص سب حويتي خاك هون يبل أما لا تسي حنك كاي حرام حتى تحت سب كسر حن كله بزح كسي هون كلنا بتسبينا نسر سلام كبرات تخطاتلتي ناي channel كما يتقونوا نلومي قلقلا رئيستات العلنا مس جورج درار عبي channel زكايديو بزي ميدياون نوح اوان زصنح ممهريو ممهر ناي فاينانس استفلالي خال نغرات زغربلنا بزح نغرات نز حبرتسب زغبر زلو بزي ناي ميديا عود دما ويل نون زغونه كابتن عبيتي ميدياتات حدا زكايد ممهري يكون بلو نخل جورج حوي قد محجوكا بحنساب ناي مسرح هذا عامت خون بحنساب سريحنا نيرنا مساخا ناي مسرح عدل رخيبا نيرا زنبرنا ناي سرح وانون ازيو تريوت صبوق ينيرو إلي زامن بزوح نقرات كباها تماهيري جورج حوي بدحريون بوفيريز بالشانل كفيتا استفل عليه ناي هيستوري خالي نقرات مسرح كبالله مجمرة ولا حفشة والليلة ونكوننا كتي بروفايل كمالت دحرة بايتا تمرتي بروفايل يكون زغلو فلتر زغلو رئيسي أو زميليا تقبر زلها أبركوتوسي مسرت ونتايو خابي يو دحرة بايتا سكي يس سلام أنا ونكم لكم يدلي نقول لهاتكم نزا فيديو تكاتاتلو زلهم مس حونا ميرون نقبر زلنا بروغرام أبقل معرف بعد نسرح نيرنينا جون بحد سرح نغصل لنا مالتيو زعبا تي زبل كايو حتو دما أنا كابي جميرة بي كود الكام زغانة بحثر زبالة بزعق زي سلز زعربوك زي خي وزد الكاب تتعسوتات نخن حلف أنا أبير تراك قدام يدقر نيروني ب agricultural economics نعود دي نابزون سمساقوا بسويزرلاند دما دحري حدة عامتات قدام يدقر كم بحدش كده قم ماصر قصر عدل سلزي رخبكم كم بحدش قال يدقري قن بتاع نزدل يزنوركو عينة تمرتي مانجمنتي international management زبال ميجر ناتا فاينانس تكورا غيرا مالتيو قدام يدقري قال يدما ماسترس بوغيرا ودي بوغيراون عدلنياون سلزخونكو أبتبو كامباني سرح رقيبة مساتهم ني حدا كلتا عامت منفقد مسرح كل ما أبقالي كو زحش زبالكو كامبانيون كأيرة أبو نحيا لوان سريها دهريو بن ناتي كقبر سلازي حسب زنبركو أبناتي عودي كابكو تشهن عصرت تشعت نابيلة ناتي من قد وسيدة كساب حجر ما أبستفل عليه عودي نتفعل له برقص أب ميديا بتنزرعي ونسبات اللوخونيوم بدرجة أبزح رسالة كيفنا لنا أبتناتي channel أنت مبزحتهم دما دقيفهم نابزل على زبسوهن ونسوميم سلازي نزي فلتو نجن جدرا راب channel تفعل عليه تحسوتات يزلنا أبزح جوكا زيادة بوليتيكا زدهبي علم هو بوليتيكا كتبا أكايدانا علم نفسازتين كيفنا زيادة نسرح قدم جن زيادة بولكا وعبيت بمنبابراوي عوت فاينانس كتبا أوتات بزوح سري هنيري تعرف إنه وحصل سرح كله انتهي زبل مدمدم تابتيه أتنك إذا أكل بركتي أبزع عودزي سلزي I have to move on إليه I have to نعيون إذا أكل سلزي قبر كابو حدش قبو كفر رسالة لني حدش قرات كتبتها لنا حدش نقرات كمهارة لني more expand قبر لنا horizon ناتيله كميل ناتينا كل زي أبيوت you need to be flexible كرأيك هيك يرخلي من قد تاتم بالعناد كان كاير خلاله من قد تاتك غير له بحرب وتات رأي كتنقص قبل كان ولا هي وتون interesting كون طينو بزح نقرات كتفتن سلازلك
ኣብቲ ትገብሮ ድማ ስለትመሃር ዝያዳ ናተይ ስራሕ ንሰብ ትምህሪ ኢለ ይኩንኩን ዝገብሮ ንዓይ ስለ ዝፈትወ እየ ዝገብሮ እዚ እቶም ናተይ ፎሎወርስ ይፈልጥዎ እዮም ተመሲጠ እየ ዝገብሮ ንዓይ ስለ ድምስጠኒ እየ ድማ ቪድዮ ወይ ዝኾነ ትሕዝቶስ ናብ ሰብ ዝገብሮ ኣነ መጀመርያ ተመሲጠ ኣለኹ ኣነ ብኡ ስሒቐ ኣለኹ ኣነ ሓዚነ ኣለኹ so it touches me first before I share it ስለዚ ብኸምኡ ስለ ዝኾነ ዳርጋ ሆቢ ናተይ ስራሕ ሆቢ ናተይ ኣነ ዝገብሮ ዘለኹ እዚ ነዚ እየ ምገበርኩ ካልእ እንተዝህልወኒ እውን እዚ ምኾነ ሆቢ ናተይ so this is my passion my hobby ሓፈሻዊ ወላ ኣብ ብዙሕ መፅሓፍቲ ናይ ሳይኮሎጂ እውን ከም ዝበሃል ሲ ባዕልኻ ፈቲኻ ትሰርሖ ነገራት ባዕልኻ ደሊኻ ብፍቕሪ ትሰርሖ ነገራት እዩ ዝያዳ ብርሃን ኮይኑ ንኻልኦት እውን ከንፀባርቕን ብዙሕ ነገራት ካብኡ ክጥቀሙን ዝኽእሉ ማለት ከም ስራሕ ኢልካ እንተዳ ሒዝካዮ ኢልካ ንደሞዝ ወይ ድማ ንንጀራ ጥራይ ኢልካ ብዙሕ ዘይትፈትዎ ወይ ድማ ዘይትደሰሉ ነገራት እንተዳ ሰሪሕካ እቲ ብርሃን እውን የንፀባርቕን እዩ ናብ ካልኦት ክኸይድ እውን ዕድል የብሉን ኢለ እየ ዝኣምን እዚ ካብ ብዙሕ ዶላር ሳይኮሎጂ እውን ይበሃል ሓፈሻዊ ጆርጅ ሃዋይ ሕጂ ንእሽተይ ቁሩብ መምዝናይ ሕቶን መልስን ካባኻ እውን ገለ ምስሳዕ እንዲና ገለ ነገራት ክንመሃር ስለንደሊ እስኪ ፍልይ ብዝበለ ማለት እዩ ሕጂ ባክግራውንድኻ ኦኬ ብሓፂሩ ወላ ቅድሚ ሕጂ እውን ኣብቲ ናትካ ቻነል ብዙሕ ግዜ ተዛሪብካ ኣለኻ ወላ ኢንተርቪዋት እውን ካልኦት ሂብካ ኣለኻ ስለዚ ዝኣክል ይፈልጥ እዩ ብዛዕባኻ ኢለ ይኣምን ትሕሳይ እዚ ሕጂ ዘለኻዮ ኩሉ ነገር ኣልጊሱ ማለት ነዚ ንክትሃንፅ ከም ኢንቨስተር ኢኻ ቢዝነስማን ኢኻ ፕላስ እውን ኣብ ሜድያ እውን ዓብይ ነገራት ትገብር ኣለኻ ብኢኮኖሚክስ ክንሪኦ ከለና ወላ ኣብ ናይ ኢንቨስትመንት ትምህርቲ ብዙሕ ከማን ልሙድ ኣይኮነን ነይሩ እቲ መጀመርያ ኣነሲ ንስኻ ኢኻ በቃ ብዛዕባ ኢንቨስትመንት ትዛረብ ነርካ ሞር ማለት እዩ ብዙሕ ሳክሪፋይስ እውን ከፊ ኢልካ ኢኻ ሕጂ ነዚ ኩሉ ክትሃንፅኦ ዝመፅኻ ነገር እዚ ኩሉ ሃኒፅካዮ ዝመፅኻ እሞ ኣብዚ ዝበፅሕካዮ ኣብዚ ደረጃ ዝበፅሕካ ኣለኻ እግዚኣብሔር ይመስገን ሕጂ ኣይግበሮ ኩሉ ነገር ፈሪሱ ዲስትሮይድ ኮይኑ ካብ ባዶ እንተትጅምር ሕጂ ኣብታ ዘለኻዮ ካብ ባዶ ክትጅምር እንተትኽእል ነርካ ብምንታይ ምጀመርካ እንታይ ምገበርካ ብልክዕ ስለምንታይ ነዚያ ዝሓተካ ዘለኹ ብዙሕ ሰብ ኣብዚ ሕጂ እዋን ብዝተፈላለየ ምክንያት ይስደድ ኣሎ ናይ ነገር ዕድል ኮይኑ ድዩ ወይ ከዓ ዝበዝሕ ሰብ ከይተዳለወ ወይ ድማ ኣብቲ ኣብ ሃገር ከሎ ወይ ድማ ኣብቲ ኣፍሪቃታት ከሎ ከይተዳለወ ከይተመሃረ ወይ ድማ ኮርሳት ከይወሰደ ካልእ ይመፅእ እሞ ሽዑ ኣብቲ ናብራይ ክመርሓሉ ኣብ ዝበሎ ቦታ ሰትል ኣብ ዝገበረሉ ቦታ ካበይ ከም ዝጅምር ይጠፍኦ ቁሊሕልሕ ነት ካናዳ ድዩ ካልእ ማለት እዩ ስለዚ ነዚ ንስኻ ኣብ ነፍስኻ ኢኻ ኩሉ ነገር ከሲርካ ሓደ ግዜ ስነ ጥበባዊ ዝኒኖ እንታይ ኢሉ ኩሉ ነገር ካብ ኩሉ ነገር ደርፊ ትግጥሚ ካልእ ሓዲኡ ምረፅ እንተትበሃል እንታይ ብመረፅካ ገለ ተባሂሉ እታ መንጠልጠሊ ዘላታ ንዓይ ኮሜድያ እሞ በቃ መፅሓፍ ገለ ምጀመር ገለ ኢሉ ተዛሪቡ ነይሩ ሕጂ ውሕልካ ሶሪ ክሳይ ንዕኡ ትምህርቲ ክኾኖ ኩሉ ነገር ኮይኑ ኣሎ ኣይግበሮ ካበይ ትጅምር ማለት እጅቲ ቦታ ይውስነ እዩ ኣብዚ ስዊዘርላንድ ዘለኹ ኩሉ ተኣልዩ ከም ብሓድሽ ጀምር እንተዝብሉኒ again أبز عجز فلطة مالتي ما نسبون بزح سبون كسعبنا كلنا مخرية زبلانة مخنياتو أتقاق معنا الميديا بزح سلزير دو probably نا ميديا مفتون كوبهالاية سلمتايكم بل مخنياتو الميديا سي يوتيوب تراي كونن وي بزربا بفيديو تراي كون كانت نبر تدخل بزح نكر برزقل ان فاكت انا كما تدخل لهون اتكال عينه سرحو زنبركو كابت سرحي وصاي كال اونلاين شوب اونلاين بزنس كتات كونتات انترست سلازنبرني كاب تقرالا كابت تمرتين كابت تمهر كل عوتات وزز بلايزي سو كم مانم تراسب يجمعوا قينه اب انترنت نا تمهركو بيوتيوب فيديو ناراغو ناي سوفت وير ديفلوبر جلس لزي كون كان كل تزقبرات نبركوسي كاب بعليه ان النفسيه دمراني جي سلوكم زخونكو تغلال كاب تمرتي وص زبل منقدي فتينا مالت كم ينبر انت تمرتناتي ناتي تمرتي فاينانسيو اب كوربوريشن غا ابدا ورصكا سوري ابا كاين رسعي ابدا نرسخها بعلها ممهار تبد سكيكو استيقبره نشتي هو مالت جيتي نفس خاب على الخام مهار مالت حركاتي ابز زبنا
ማለት ኣነ እኳ ብዙሕ ስለዝጠቕሶ ደግሞ ጥራይ ዘለኒ ካብ ፎርማል ትምህርቲ ኣብ ዩኒቨርሲቲ ኣብ ኮሌጅ ከይድካ ትመሃሮ ዝያዳ ነብስኻ ክትመረሉ ትኽእል ኣጋጣሚታት እንድሕር ኣሎ ኮይኑ ኣሎ ድማ ብርግፅ ኣብኡ እቲ ዝያዳ ዕቤት ክመፅእ ዝኽእል ስለምንታይ ኩሉ እቲ ፎርማል ኤጁኬሽን ዝበሃል ጀነራል እዩ ሓፈሻዊ እዩ ስለዚ ኣብ ሪል ላይፍ ቀጥታ ክትርጉማ ይትኽእልኒ ኢኻ ባዕልኻ ክትመሃር ከለኻ ግን ንኣብነት ዌብሳይት ምግባር ኢለየ ዘፅንዕ ነይራ ንኣብነት ዌብሳይት ናተይሲ ኢኮመርስ ዌብሳይት ከመይ ገይረ ይሰርሕ እንታይ ይሕግዘኒ እንታይ ክትወልለኒ ቤን ክኣቱ ኣለዎ ስፔሲፊክ እየ ዝመሃር ዘለኹ ቪድዮ ዝርዮ ድዩ ትኻልእ ዝርዮ ድዩ ልክዕ ነታ ዕላማ ነታ ፀገመይ ትፈትሓለ እያ ሶ ኣይ ኦልሬዲ ሃቭ ናሮ ዝኾነ መንገዲ ኣለኒ ስለዚ ብኡ ጌርካ ብዙሕ ኢኻ ትመሃር ኣይውዳእኒቲ መንገዲ ንባዕሉ ቀላይ እዩ ምክንያቱ ዌብሳይት እንታይ ምዃናን ኪኖቲ ገለገለዳትኮም ምባል ብድሕሪት ርእዮ ሓሲበሉን ኣይፈልጥን እየ ግን ድሓር ዶሜይን ዝበሃል ኣሎ እቲ ዶሜይን ድማ መን እዮም ሆስት ዝገብሮ እንታይ ሆስት ማለት ሶ ኣይ ሃቭ ቱ ፊገር ኣውት ዶስ ቲንግስ ዝኩሉ ማስተር ጌርካ ድሕሪት ተመሊስካ ዚሮ እዩ ዚሮ እየ ነይራ ማለት ኣብቲ ዓውደቲ ሶ ኣይ ሃቭ ነቲ እናገበርኩ ብዙሕ ተማሂረ ጅውን እንተትኸውን ናብ ታሕትኻ ዘትምለስ ኣብኡታት እየ ዝያዳ መተኮርኩ ነይረ ስለምንታይ ከምኡ ብላ ኣለኹ ኣብ መወዳእታ እዚ ሕጂ ኣነ ዝፈልጦ እንድሕሪ ኮይኑ ዘዕውተካ ግራተይናይ ክትፈልጥ ክትክእል ኣለካ ዘዕውተካ ግራት ክትመርፅ ክትክእል ኣለካ ምናልባት ክትጅምር ከለካ ከቢድ ክኸውን ይኽእል እዩ እዶታት ክህልዎ ይኽእል እዩ ኣብ መወዳእታ ግን ኣብቲ ፊኒሽ ላይን ከብፅሓካ ዝኽእል መንገዲ ምምራፅ እዩ ንካናዳ ዝኸይድ ዘሎ እዚ ምኽርናተይ ሜይቢ ንውሕዳት ክጠቅም ዝኽእል ሶሪ ማለት ኣነ ሪያሊስቲክ እየ ጀነራሊ ኩሉ ሰብ ዝኽተሎ መንገድታት ኣይኮነን ሚድያ ግን እቶም ንእሽተይ ናይ ሚድያ ኣንፈት ዘለኩም እየ ዝብሎም ኣነ ኣብ ኣፍሪቃ ከለኹም ብፍላይ ፕሊዝ ኢንቨስት ሞር ታይም ኦን ኢት እስከ ደሓን ከም ፉል ታይም ኣይትስርሕሉ ኣይሰምዑንን እዮም ብዙሕ ግዜ ሓደ ሓወይ ኣሎ ኣብ ካናዳ ኢትዮጵያ ከሎ ኣይ ዋስ ቴሊንግ ሂም ኣብኡ ቁሩብ ግዜ ግበር ቁሩብ ስርሓሉ ተገደሰሉ ገለ ይብሎም ነይረ ግን ሰብ ኣይ ስቲል ናይ ሚድያ ኣድቦ የለን ኣይርዶን ይትሰብ ክሪኦ ከለኻኒ ላይክ ሚድያ ማለት ኣብ ቲክቶክ መፂኻ ጫጭ ምባል ዋላ እውን ክዛረብ ከሎ ነቲ ቲክቶክ ቻነል ናቱ ፕሮፐርሊ ዘይፈልጦ ክቋፀሮ ዘይክእል ክሕዞ ዘይክእል ሕግታቱ ከይተረድኦ ዝገብሮ ስለ ዝኾነ እንትርፈቲ ስቂልካ ፈይም ማለት እዩ ዝና ጥራይ ተደይኮነ ቁም ነገር ኣይገብሩሉን እዮም ብዙሓት ማለት ሕጂ እኳ ቁሩብ ሰብ ናለበመ እናፈለጡ ይኸይዱ ሎሚ ኣብ ዓለም ሓደ ካብቲ ኣገዳሲ ሚድያ ስለ ዝኾነ ሚድያ እንተለካ ብዩቱብ ተደይ ተኸፈልካ ተፈላጥነት ናትካ ንኣብነት ኣነ ንእሽተይ ተፈላጥነት ስለ ዘለኒ ምስ ሽፎን ዝሸጡ ሰባት ፓርትነር ክኸውን ይኽእል እየ ምስ ሽሮ ዝሸጡ ሰባት ፓርትነር ኮይነ ፕሮሞት ክገብር ይኽእል እየ ሶ ቢዝነስ ኣብ ሚድያ ብብዙሕ መንገዲ ዝልካዕ ናይ ግድን ኣይኮነን ኣብ ዩቱብ ጥራይ መፂኻ ላዕሊ ክትከይድ ወይ ኣብ ቲክቶክ ጥራይ መፂኻ ሸሓት ሰብስክራይበርስ ቪውስ ምስ ገበርካ ጥራይ ኣይኮነን ትረብሓ ዘሎ ኢንፋክት ንላዕሊ ምስከትካ ፀገም ኣለካ ላዕልና ክትካ ምስከትካ ታሕቲ ወሪድካ ንኣሽቱ ነገራት ክትጥምት ይኸብደካ እዩ ሶ ኣብቲ ንእሽተይ ከለኻ ዩ ሃቭ አ ሎት ኦፍ ኦፖርቹኒቲስ ትፅቢት ናይቲ ሰብ ትፅቢት ናይቲ ሰብ ይኣስረካ እዩ ኣካይዳኻ ጥንቃቐ እዩ ሪስክ ክትወስድ ኣይደልኒ ኢኻ ሪስክ ማለት ንኣነጠን ብዙሕ ዕድላት ናይ ቢዝነስ ናይ ፓርትነርሽፕ ይመፀኒ እዩ ግን እቲ ነገር እቲ ንዓይ ብዓይኒ ገንዘብ ከርባሓኒ ዝኽእል እዩ ብርግፅ ብዙሕ ገንዘብ ከምፅሓለይ ዝኽእል እዩ ግን ከዓ ነታ ዘለኒ ክብሪ ድማ ዝትንክፍ ኸውን እዩ ምክንያቱ ኣብ ገለ ፖይንት ሰብ ክህሰ ይኽእል እዩ ኣብኡ ከምኡ እንድሕሪ ኮይኑ ኣነ ኣብ ቅድሚ ስለ ድመፅእ ኣነ ብዙሕ የክረብሓሉ ዝኽእል እቲ ነገራት ማለት እዩ ኣብ ቅድሚ ስለ ዘለኹ ሰብ ስለ ዘለኒ ኣዝዩ ዓብ ረብሓ ኢኻ ትረክብ ስኻ ትራስ ፈጢርካ ዘለኻ ማለት የስ ትራስ ፈጢርካ ስለ ዘለኻ ሰብ ድማ ሰሚዕካ ክኸይድ ስለ ዝኾነ ካብቲ ዝኸይድ ድማ ክትረብሕ ስለ ትኽእል በት ዳውን ደ ሮድ እቲ ሰብ ምስ ተጎደየ እታ ክሬዲብሊቲ ሽዑ እያ ትህሰ ኢንፋክት ኣነ ኣብ ሚድያ ነዊሕ ዘለኹ ንከምዚታት ስለ ዝጥንቀቕ ጥራይ ብሓፂር መንገዲ ክትረብሕ ረብሓ ደይኮነ ነዊሕ ገይም ክትፃወት ክትክእል ኣለካ ኣብ ነዊሕ ግዜ እምነት ዘለዎ ስራሕ እምነት ዘለዎ ኣበርክቶ እናገበርካ ምስከትካ ብኡ መንፅር እዩ እቲ ሚድያ ዘርባሓካ ውን ረብሓ ውን ኣብ ግዜ ነዊሕ ግዜኻ ሓፂር ግዜ ትረብሓሉ መንገዲ ኣይኮነ ነዊሕ ትረብሓሉ ስለዚ ንግዚኡ ኢንቨስት ጌርካ ኣታዊ ከይብልካ ረብሓ ከይገበርካ ከም ሆቢ ጌርካ ትስራሓሉ ግን ብቁዕ ስራሕካ ትሰርሕ ምክሻን እንድሕር ኮይኑ ብቁዕ ምክሻን ትኽሽን ማለት እዩ ኣብታ ትፈትዋ ማለት እዩ ግጣማይ እንድሕር ኮይንካ ንግጥምናትካ ክሬቲቪቲ ትውስኸሉ ግጥሚ ምፅሓፍ ጥራይ ይኹል ኣይኮነን ሶ ደሪስ ብዙሕ ግጥምታት ስለ ዘሎ እንታይ ትገብር ነቲ ግጥምኻ ገለ ብፍሉይ መንገዲ ከተንብበሉ ትኽእል መንገድታት ጆክስ ናትካ ብፍሉይ መንገዲ ክትነግረሉ ትኽእል ሶ ሚድያ ደይ ምጥቃም ማለት ኢስ ጀስት ዩር ሚሲንግ ኣውት እዩ ዝበሃል ምክንያቱ ስራሕካ ኣለካ
ابز جوان مالت كم زازب لك اب يوتيوب كتعبي ويا اب تيك توك عبي خا ገንዘብ كتمصط راي كون علامه you just create a brand ناتكا براند تقبر تغل كسيلو دما زعبيو don't put a حسابات له حتى investment غيرهم بقى حصير غزير على خيرنا that doesn't work قسيل كا خيز غلالو naturally نحنت قرب معد دخل معات ما ينسل زفسس كلا شو الى زي تعبي everything is like that slowly زخيد naturally خازخيد so زي of course من بلوج جرمن كم زي بقارج شورت كات بالي يلا شورت كات بالا بيود انا قلب للتور قال لغوني كن بشورت كات ما تبزع حوت يلا ስለዚህ if you go back to your question ببنت جمر تتبلني مجمريا كاب زيرا يكون كنز جمر so that's very important اتزلنت اغاتا دايمبر تفلطتكم سيالو if I lose that I don't know ማለት تميدي ادب لا كازا لونك يفلطو خلي برانس حجد فل اب كتشن شعتن 10 شعتن فلطكو اب كتشن 10 تنك غبري يخل نيره just I didn't have the information نا يونيفرسيتي جراد اني انا بيوتيوب ميون تاكل فلطات نيرني ابير ترى تمهير امبيبه زي كريوزيتي زي حدش ነገር المفلاس زلو صعرات كم تاس نيرني تاك كاب يونيفرسيتي مصاح وي كون اجنتاي مالتي ابي يوتيوب ساقديمو مخدكو نيره ግን هي يوتيوب انا سب فيديوهم زغبر زغل تمرتي كوالا يفلطوني يراغر وقف ده حاجه هل من قد بتحاو مالتي بقى كال ستوري لا تنبين بحال زين علل جزء داسي انت حتى كم زول كوين بعلغه انا تا تعم صبو عندي عامل ليسكا انا تا حسكوا صبو كونسبت ابزا تا وي كاسبكا خبل لازغل تا سخان سخا ممهار تبل حفشاو تمرتسي تي حفشاو ني عالم تمرت وي دماتي تي كاريكلم بعلم زلو تمرتي لازم من له انا بقى نتي مزوز بقى نتي حدا سبسي تما ازيزوس اب حدا تكال وي ما بحدا فابريكا كال نخسر بقى نمززنا زت صبو نغرات አለው ብዙ ግን ነቲ ኤቪደንስ ወይ ድማ ነቲ ንምዝና ተጣዕሞም ኢሎም እዮም ኣነ ዝመስለ ስለዚ ካብ ትምህርቲ ወይ ድማ ካብቲ ስሩዕ ትምህርቲ ካብቲ አካዳሚካዊ ትምህርቲ ካብኡ ሲ ኩሉ ነገር ይርከብ ኢለ ኣምንኔ ስለዚ ታ ንርስኻ ባዕልኻ መምሃር ትብላ እዚያ ልስቲ ነት ብኮይና ረኺብያ እጅጋ እስኪ ካብኡ ቁርባ ውፅእ ከብለካ ካብቲ ወላ ምዕላል ኮነና ኣብ ዩቲዩብ ኣብ ናይ ሚድያ ህይወትካ መቸም ስጋ ሕጂ ዝኩሉ ዋናት ወላ ኸይዱ እቲ ናይ ሚድያ ህዝብና ኣይለመዶን ኣሎ ማለት ንዓኻ እዩ ዝበኣስ ምሳኻ እዩ ፋይስ ዝገብር ምስ ሓሳብካ ይኮነ ኩሉ ግዜ ወላ ኣብ ህዝብና ብዙሕ ነገር ትሪኦ ንኣብነት ኣክንዲ ንስኻ ሓደ ነገር ተዛሪብካ ንስቲ ሓሳብካ ነቲ ሓሳብካ ከፍርሳ ትስክትን ወይ ድማ አንጻር ማለት አንጻር ጥራ ኮይኑ ነቲ ሓሳብካ ብሓሳብ ክስዕራ ክንዲ ዝፍትን ሲ ከመይ ይኸውን ኣሎ ንዓኻ ዳይሬክት ምጥቃዕ ናብ ስድራኻ ናብ ካልእ ምእታው ፐርሰናሊ ንዓኻ ዘለካ ነገር ዘጋጠመካ ነገር ዝፈልጠልካ ወይ ገለ ናብ ኸይድካ በቃ ሕፅረት ኣፍልጦ ደይክብሎ ወይ እንታዩ ኣነ ኣይርዳእኒ ግን ሞርሲያ ይንቃሕን ኣለኹ ማለት ዝኩሉ ዓመታት ኣብቲ ዩቲዩብ ወይ ድማ ኣብቲ ካልኦት ክሳያት ወላ ፌስቡክ በሎ ካልእ ኣብዚ ሜድያ ማለት እጂ ተለማሚድ ወላ እናበልካዮሲ ንሓሳብካ ክሳይ ይገብርኒ እሞ ሕጂ ምስኣት ኸይድ እንታይ ሓተጋለ ኣብ ሜድያ ዘጋጠመካ ዳርጋ ኣብቲ ናይ ሜድያ ህይወትካ ብዘጋጠመካ ወርስት በሃል ኣዝዩ ሕማቕ ዝበሃል እሞ ነዊሕ እዋን ዘጨንቐካ ወይ ከዓ ገለ ስታይ ቴረር ፈጢርልካ ክኸውን ዝኽእል ዝኾነ ዓይነት ነገራት እንተሎ ኣሎ ዶ መጀመርያ ብኸመይ ፈጢሩ እንተሎ ومالت بميديا كنوح من حجر كابزح نجر إني خاطري أبجزيو كبيت كوينو دسمعك ويون تلوازلو كويني يسمعك مغنياتو أبتجزيو نقد ميت حليف كاكتريو زي تغل نجرات هالو جن انتاي كالو نوح ميديا تزني كرما لو مزجات قدمك أبجلنا بس زجات مكاس قرب كيت كامسرا خايوس صوتواي كوينو ترسيوسي قالوا كوينو سلتريو حجي دقات مني I already know نتا season تيا كتسرها سبيه sometimes it touch not feeling it in كفيو personally أنا عايزة تكعني نسر عايزة I have no problem
مات in fact ግዜውን የብለይ ንኹምታት ማት ሓደ ሰብ ስነ ወይ ደብዳቤ ገለ ኮሜንት ገለ ጽሒፍ ክሪኦ ከለኹሲ ወይ ፈጢርልካ ክንዱ ግዜ ዝሃበካ ዝብል ማለቲ I am already on the other ታስኻት ትቃወመኒ ዘለኻስ I move it on ገለ ገለ ኻትሪ ደንጉ ስለዝ መጽሐምት ቪድዮናተይ ብዛዕባ ናይ ቀደም ዝገበርኩሲ ብዙሕ ክዛረብ ይሪ man I have move it on أنا كيدي أوي اللهون يبل مارتي يسدولي أبغى لك مثلاً زيادة عجن تايو أنا dedicated زخون audience سالني تي يوتيوب يا جي كم زي أزيوم زخبروني جنقفوني يوم اليوم بوسابي نقفوني اليوم بقالي يسدولي زيادة بالكاسي قرب دفيركا زي خمسة بالكا أنت أبحك حسكا خات الزهرة ميركا شاف حك حسكا خات الزهرة ميركا زاب زياد بالكايا فتحوي تايكونتن زبللو أبزيا جيجا لا زبللو أقل قليقا ناتم فيلين كاز قلت له مالتي ولا قانت ناتي opinion ناتي ريتون تغني ناتم ريتو زيارة كبت كلو إلهم زقبر له تفعل عليه incentives كلهم يخليهم أنا I received them ملسني بزوج زي unless تسب بول كده حتيتني ويون تحتو نابتي زقصل زربا أقدر سنة تزي بالله تلوا خوينو كمل ساز لأني حفشة مبرزة ليات خوينو يأدرس قبرها زقصل تري لجن كلام له جن general فولوي كذكر زخلان انتايو it's not what people say about me زعبايز بلوس بزاي كده سنني يعني because I am also to game كايردان يعني أنا كونتنت زبالة لني دليل زمسو كالود جن زربانا يسوي كونتنت ناتهم so زي تميديا سلزرد عني أبغزاك ولا سفالت يتك زرب كلهم يزبلا frustrated كبر حدا جزيب زعبا زي كون قالك زرب قالوا تريم أنا كونتنت يبلا it's just نفس وقت سبسن قوتن سيو كده نغيروا كونتنت غدا ليز خيدا بميديا سرح some of us articles and انتاي خلي دالو ويون scientific papers هم بيفكاديو journals هم بيفكاديو publications هم بيفكاديو يوتيوب ناي CNN هم بيفكاديو قالتات قبطات كانوا مسؤولين فتن كاله دما كاب كاله بوتا خايمت لذي قاليها داي زينا كون خل قاليها انا كطبا كون خل قاليها دما ناي سب كون خلي تدرسنات so everybody has his angle and قاليها هانغيراون سلازغوني تراينتايو ساخذ بلع نخالسب حويتي خاكون يبلو أدد ترقم يبلون زي so مالتي كحنك كاي هذا مالتي أنا كميز بل تزقبرو سرحسي دايركت اللي مثل ترغبان ترايكون كان ما يبي تحرق 10 عامك ترغبان تخليها you know على مسببها maybe أبقى بلاتفورم ويا بحدا بوتاس لزلها you never know تاي قاتم ساعات بدلوس اللي حسب أنت عينت ريت أبل عليها كله يغلى يتفلتني you know في media such a powerful thing نحن بتي media سلزلنا we just say things تزقبل زلوا سب في الله أنا خدنا غلاز دل دما أفنو زي بلهم سبات أتأكد كاميرا دهاني أف زي بلهم مالت أميديا كملوا سخا خمسة كلو نعم هيسكا بتشفشف this unacceptable نعي اليوم سبات زياتهم كا سبحانه جو حركة كوردول كاس خلون السامية زبلا أنا بتي كم تتقاطم كلهم من البعض تملس تغين كاس كمان كما خاف نزلوا أميديا كزارب نزغل تغينه conversation ويقوا back and forth كي تخليها but in general it's just it goes with the territory below English تزلق هاي عودسي زت قلبه نجارات على زي أب هنت عاد سرع زلا بدقت حي نفاس كهرمان بوريو دخاني كنا تتغير كغير كله يخبط ديو حيك تكون كله حيك سرع كله قرخون كله ما يكهرم كله so تي عودنا يتسرح سي نعوز يتقلب يا مرة كم سنة تنجن تعود دماكم ميديا دم نحن زلنا مدركم يا حلافنا تعود تكون تبغين يا رجل I mean أسرع حدا في الزمن أسرع شدش تنسي حق زبالي اللي نكمل ريا زلنا علون دي تحققن تسبعوي بس أنا لو I don't blame the people because this is new thing نو بزحته حدش نجريزي لازم بزح عنده مالتيو أنا عندي ولا كم إيش شيء كم زيت كسايت قبرني بتحدوغن دسخانه بتحدوغن كامزي وا قالت بلنا حنتي نجر علىك انت قالتي من حنتي زغونه فيديو غيرسي زوزع انا جيت تاريخ قال امستريو تبع تاريخ تبع مورسياتي سايكون ولا نايدغي كمان تناي كرايم كروب كمان ناي حكي قال عبتات او سل السرح كله ابسمره
ሞርት ናይ ክራይም ነገራት ደስ ዝብለኒ ነገራት ኣሎ ከመይ ተፈፂሙ ገለ ኮይኑ ሲ ተተርጉሙ ዝመፀ ናይ ደገ ይዝበዝሕ እጅ ብዙሕ ከማን ከምዚ ናትኩም በትሪ ዘለዎ ኣሎ ጠላእት ኣሎ ገለ ኣሎ ሑሕ ገለስ ኣይኮነን ግን ሓንቲ ቪድዮ ሰሪሐ ሲ ኣጋጣሚ ድምፂ ተዓፅያ ሕጂ ድምፂ ተዓፅያ ንረንደር ገብር ከለኹ ድምፂ ተዓፅያ ኣይፈለጥኩን ፅዒነያ ማለት እዩ ሰዓት ስለ ዝኣኸለ ፅዒነያ እጂ ቁሩብ ፀኒያ ይረኣኹ ሰው ኢለ እጂ ክልተ ከዓ ክስታይ ዝታይ ካ ትብሎ ዘይሩ እቲ ተቐዳመይቲ ኮመንት ሓሳውት ትረዲኻን ሓሳውት ተኻለይቲ ስኢሉ ልቢ ገይርዋ ኣብ ሳልሰይቲ ሽዑ ነይሩ ድምፂ ተዓፂካ ፅዕፉ ለይ ዝፍፅያ ኣለዎ ወለ ተሰማዕክዎ ሽዑ ድምፂ ተዓፅዩ ሕጂ ተሓሳቡ ዝበለሲ እንታይ ሰሚዑ ይኸውን ሕጂ ግን ተደኒቐ ከምዚ ዛትማች ከይረኣየን ከምኡ ዝጎይ ነገር ሰብ ኣሎ ማለት እዩ ከይወድአ ዝኾነ ነገር ሲ ገለ ኢለ ሕጂ ምስ ከምኡ ገለ ከምሳት ኣጋጥመካ እዩ ብዙሕ ነገራት ገሊኦም ኣለዎም ከምዚ ሴይቭ ዝኾነ መሰጅስ ኣለዎም ንኣብነት ዝሓሳቡ ትብል እዚኣ ሴይቭድ መሰጅ እያ ከይከፈተለታ ቪድዮ ኣብ ከሎ ዝሰድዎ ስለ ዘለዎም ምን ደስሓቕ ነገራት ኣሎ እንዲ ግን ጀስት ኢግኖር ደም ብዙሕ ግዜ ተጥፋሉን ኢኻ ስታት እጂ ናብቲ ቁም ነገር ካብ ቁርብ እቲ ንበል ኣነ ሕጂ ከም ጆርጅ ሓወይ ብጣዕሚ ባይዘወይ ከምዚ ብኸፋት ነገር ወይ ኣመስጊነካ ኣይፈልጥኒ ወላ ንምስጋን እውን ግዜ የብልካን ቢዚ ኢኻ ሓፈሻ ወላ ብቴሌፎን እውን ሓፈሻው ግን እቲ ምሳኻ ክሰርሕ መጀመርያ ሓተካ ከለኹ ዳርጋ 3 ዓመት ኮይኑ ዝኸውን 3 ዓመት ልዕልዩ ኮይኑ ኣሎ በቃ ከምዚ እንታይ እየ ኣነ ተረዲኤ ኣብ ናትካ ባህሪ ንኩሉ ማዕረ ምዃንካ እዛ ታይም ኣዲስ ኣበባ እየ ነይረ ገለ ምሳኻ ክሰርሕ ገለ ኢለ ምስ ሓደት ኳሲ ዝኾነ ዓይነት ክሳይ እውን ኣይነበረን ዝኾነ ኣብቲ ሜድያ ምምፃእ ካልእ ዝኾነ ኣይነበረን ሽዑ ተቐቢልካ እንጊድካ ንዝን ኢልካ ንሕጂ ብዙሕ ነገራት ካባኻ ተማሂረ ብዛዕባ ሜድያ እንዳሰራሕኩ ማለት እዩ ዳረጋ እናተኸፈልኩ ተማሂረ ይኽእል ስለዚ ብልቢ ዘመስግነካ ማለት እዩ ሕጂ ሓንቲ ካብኡ የኸልዕል ካብኡ ሕጂ ካባኻ ዝተማሃርኮ ነገር እንታይ ኣሎ ኣብቲ ትሕቲ ሰብ ቆፂርካ ክትሰርሕ ንቡር እዩ ኣብ መጀመርያ ወላ መሪቑ ሰብ ገለ ካልእ ኣብ ትሕቲ ሰብ ክሰርሕ በቲ ዘለዎ ሞያ ማለት እዩ ሕጂ ካባኻ ዝተማሃርኳ ነገር እንታይ ኣላ ኣብ ሓንቲ ቪድዮ ከማን ርያ ኣይ ቲንክ ኤዲት እናገበርኳ ከለኹ ከም ኤዲተር ንሰርሕ ስለ ዝነበርኩ ምሳኻ ሕጂ እንታይ እዩ ነቲ ሰብሲ ነቲ ኣብ ትሕቲ ሰብ እናስራሕካ ከለኻስ ልክዕ ከምቲ ናትካ ጌርካ ክትሰርሕ ኣገዳሲ እዩ ምክንያቱ ከምዚ ብውሑድ ዝእመንሲ ኣብ ብዙሕ እውን የመን እዩ ዝብል ኣብ መፅሓፍ ቅዱስን ኣሎ ሕጂ ልክዕ ከምቲ ናትካ ወሲድካ ብሓላፍነት እንተዳ ሞር ሰሪሕካ ምስ ኣታች ኮንካ በቃ ብሓላፍነት ተዳ ሰሪሕካ ናትካ ክትገብርን ከለኻ ኣብቲ ናትካ ዓብዪ ነገራት ክትሰርሕን ከለኻ እውን ኣዝዩ ዓብዪ ዓወት ከም ተምፅእ ፍሉጥ ነገር እዩ እጂ እዚኣ ካባኻ ሞር ዝተምሃርኩ ኣብ ግብሪያ ኣብ ሂወተይ እውን ዝረኣኽቦ ነገራት ኣሎ ማለት እዩ ብዙሕ ነገራት ካብቲ መጀመርያ ዝነበርናዮ ስቲልስ ኣብዚ ሕጂ እዋን ብዙሕ ነገራት ዓብየ ኣለኹ ኢለ ዝኣምን ብዙሕ ነገራት ሒዘ እዚኣ ሲ ዝያዳ እስኪ ኣብርሃ እያ ሞር ሰብ ናይ ሰብ ኣብቲ ትሕቲ ሰብ ክሰርሕ እንከሎ ብዙሕ ክሳይ ይኸውን እሞ ናቱ ክገብር እንከሎ ከዓ ሞር የፀግሞት ልምድታት ስለ ዘይሃነፅዎ ዘሎ እስኪ ብዛዕባ እዚኣ ስሞር ካብ ኣፍካስ መብሪ ወይ ትምህርቲ وحج انتهي دي مسير كاميرون هذا جزء زي زربا بزوج زين ديا تمرالس كلنا بتتسبين نصر كلنا بتتسبين نصر مالت أنا جناي بأن ناتي كامباني اللي نيز بلكن I work for some people مالت هذا audience ناتي يسرح أقل قال نايتهم audience ناتي يعني I serve them boss ناتو ما يكون I serve them so already تي مجمريا سب سرح كجمر كله قال يو my business ما قال دبل امبر
eventually you're serving people. So it's just the service أبي دلوا يتفللي. مبزحت جزء نعيد يصرحوا لي سرعتنيات كندا يصرحوني. So because تي أفكر ميت كوينا نابتز بزغرب عنا سلسل قنكو I know زي بقى سرح كقرب الله ما يدلني يعني. I value them تي ناتي followers just rubbish نبرت كبس حلا يدلني. I really need to. That's why كنبب ولا أنبيبه متيون نشتيج عفنا تحيزات رايك خيط خلا يكونن نتا article تقدم سامرايز كجبرال لني تحسته كل ون لوني bullet points كل ون لو because the audience عايز كاتل جزء وجزء ناتوس أكداسي. So جزء تقدم كنسرح كلنا أنا أسرع دقيق كنسرح كندي سبات نيركم كندي نجارات كندي نجار حلي فيد ما تسرح. انتهينا مع لتيزي مجمريا. كل نجار انتايو أبتعتسب كسرح كلا خاديو مسب كسرح كلا خاديو بلبخا مسرح علي في دسان حقه من البات ازعجي كمان بحدا نسرح زلنا وزيد ناتي صبون تسرحك حدا قال كابتم مجمريا مسايك سرح جمرو نيرو حدا ودي بحما شو مكتاك سايدلني صبون مساي سرح نيرجن كل جزء شورت كات رايز دلي بقواراج نجارات كركب يزدلي and بقواراج كجبر قبل كل جزء أبزجر الشجري ذاته. جدا يرجع أنا كاباي زخون أنا جر حسكا كي تخلون من قدر لوجن أبلون ترمك تسيقة أنا سيزقود أسبع يكون مالت غنا ناس اللي تسرع بزو حسابات بدلوني بزو جزء بصراحة كابزو أنا جري زجات ما كمهنياتو أبحثها قرت الله حق صراحتنا الله أبدأ له سبوها بصراحة صخاب صغير كات صراحتنا بكلا عدن تلقن من ترايزة تعازك. لذي أنا بزان نفسي أمك خوني يزدلي تازبل زبلا أمان مهنياتو كم زبلا كان نوح حالي مسألة تسرح أنا كابتن كتعرفوا زغلني شيء نجار زول زمل عليه بلو جن انتاي كريدة اللي أنا مبزعت جزء أحد السب أمونكو إن تسرحوا كابتن مساخات سرح زلت رايو كال جلس أجا مسكاي سنة هذا اللي كجزء it takes the same energy يا كاخين كان خد كيد تبى لحتو زلها energy توصل كان نتاسرح بقبو سرع كاكتو دا زلكات توصل كان energy حنتيا كجزء حنتيا تام عالتون حنتيا sometimes maybe نجزيو مس جورج سري هيك كال بلان على انتل كان you're a human being understand that أنا بعلي كامبان ناتي أفتكال كامبان ناس راكي سري هي so أيقرمني يعني راي التيم مستي تسرح له زلها give them your all كجزيات بوم زلها كلنا غير كهبو السورنا توم كنا يبلني يعني always try to find something أدعر سرح كلمة قد كتنادي قبويو جن أبتات سرح الله جزء صبغ سرح بقع سرح أدعر سريكا at some point كما تأكيد نجار تقول نعسي بين من قديم تأكيد فلتنا كلا إدما مو على كذا يترفكها صبغ يركن توا على كذا سأسع كذا يترفكها صبغ يركن تساسك أملاخ فتوى سبونه فتوى سلزي زي فرق سرح زي بقع سرح مسرح يحسي كأي موضة ظهرك behavior you قد سألكم تقبل أنت لها you're not cheating from me you're just cheating your own self جيك هابكمو كنا عزقنا سرحنا سرح كان ذرخيت كاب pretty much بزحات أنا زكاة لهم سبعة زبلو حكي لما أملاخ نمن يزهب مسيل كان نزل لي وينزل من قلا يكون نزل أريزة بأملاخ it's just natural أملاخ نادام yes أدام فتر كبلو خلصي عرات يدليو كرسي يدليو جن كرسين عراتنا يهابون أما تا أبتا إيدن يا غميتو كرسات لي كسر حيايلو عراتات لي كسر حيايلو whatever you need nature يبقالو use them شزي الناس راح كخلى خيد ما تناتو حجز مت for example سباسي أملاخ حجزني لو بيسول لي أملاخ زي حجز معسي كنت كيت كلا خايز حجز كنت دقس كلا خايز حجز so you just do your thing so الكسر بخسرة بخسرة أنت لها ولا جيجا أنت قينت من قدي جيجا مهانير داكاي that's the difference أنا تريو if you work hard أبرت كاتسر أنت لها بقول على بخا من قد زي عود تقينو تفضل دقيقة بلب خاصلة تسرع زلها كم يمسولو أقدم كاسي تصبغ من قد كوز نزغل طبب تلا نترى دعوات نو كم تعذب عليه لا أبرت كاكسر تجمير قاعد يسرع نقر ونير داكاي أملاق كاي حبر كاي لازم أملاق وفي الكاي تلم منه just ناس عارك that's why حرارة جزياب سويسرلاند أدين تايتولني أملاق صدق أخوي ميزلو صلي وتولني نزع عدقله كل ما يحرم قالت لنا بلا أملاق أبتك أخوي ميزلو لا زي ما كويس اللي يوم يمكن يسرعيهم ولا حدث كمان
እንታይ ትብላ ኣላ ኣብ ክሳይ ኣባ ኣላ ናይ ኢየሱስ ክርስቶስ ክሳይ ዝብላ ምስ መፀሲ ይኸዱ እሞ እቶም ሰብ ከይርብሽዎም ግልል ይብሉ እሞ ብድሕሪኡ ብዙሕ ህዝቢ ካብኡ ከም ዘለው ስዒብዎም ገለ ይብል ድሓር ስሞን መፂ እንታይ ዝብሎ እዞም ህዝቢ ሲ በቃ ነናብ ገዝኦም ክኸዱ ሲ ዝብላዕ ሂብካስ ያሰናብቶም ገለ ምስ በለ ዝኾነ ነገር ኣይረኣየን ክቦም ይኽእል እዩ ዓቕሚ ኣለዎ ግን ዝኾነ ነገር ኣይረኣየን ባዕልኻትኩም ዝብላዕ ሓብዎ ኢሉ ዝምልስ ድሓር ግን እንህልካ 5 ዓሳን 2 ቅጫን ምስ በለት ግን ካብ ባዶ ኣይኮነን 5 ዓሳን 2 ቅጫን ነቲ ዘለዎም ግን ኣመስጊኑ ባሪኹ 5,000 ሰብኣይ ቆሪሶም ብዙሕ ነገራት ተሪፉ ካልእ ሕጂ ከምዛ ዝበልካያ ማለት ገለ ነገር ሰሪሕካ ምስ ሃለወካ እዩ ዝባረኽ እምበር የብልካ እንትኾይኑ የብል ተደይብልካ ተበጊስ እያ ገለ ግበር ደናል ብለስ እዩ ከመያ ታ ኔቸር ከምያ ትሰርሕ that's why ጸሎት ዘይፈልጡ ቻይናውያን ዝባርኸሎም ጸሎት ዘይፈቱ ቪየትናማውያን ዝባርኸሎም ጸሎት ዝበሃል ዘይፈልጡ ጃፓናውያን ዝባርኸሎም they all they know is ይሰርሑለው ሰሪሕካ ይመላልካ እዩ አሜን ብጸሎት ተዝኾነ ነይሩ ከም አፍሪካ ትጽልየለን ናምበር 1 ኢና መወዳድርቲ የብልና ኤርትራን ኢትዮጵያን ካ ነቲ ናምበር 1 ውን ኤክስቴንሽን አለና ነና ኤክስቴንሽን እቶም ካልኦት ይጽልዩ እንዲዮም እቶም ካልኦት ይጽልዩ ንሕና ጾም አለና ብልዕልዩ ብርቱዕ ዝኾነ ጾምን ጸሎትን ስለዚ አምላኽ ግን ማዓሲ ዝበና ታ ንሰርሐላ ግዜ ጥራይ ኣብታ ንሰርሐላ ግዜ ይባርኸልና እዩ ክረምትን ሓጋይን ተሰሪሕና ይባርኸልና እዩ ክረምቲ ጥራይ ተሰሪሕና ናይ ክረምቲ ጥራይ ዝበና ስለዚ እንተ ሰሪሕካ ኣምላኽ ዘተዋይ ሓደ ግዜ ኣብ መንጎ ናይ ኣምላኽ ስራሕቲና ብዙሕ ክንዛረብ ድሌታ ኣይኮነን ግን ክሰርሕ ፈጢርካ ስራሕ ተረፈና ኣምላኽ እዩ ብኸመይ ይባርኸካ ብኸመይ ይውስኸልካ ብኸመይ ይንከልካ ኣበይ ሰዓት ይድመጽእ ለይቲ ይድመጽእ ቀትሪ ይድመጽእ that's his job ስሩዕ እዩ ዓሲ ገብር ኣይትወጥና ስኻ ታትግባእካ ስራሕ ብዘይ ተጉላባ ድማ ስራሕ ብልብኻ ስራሕ መብዛሕትኡ ግዜ እዚኣ ኣፍልልያ ኣላ ንኩሉ ስራሕ ኣይኮነን ዝሕግዝ ካብ ልብ ዝሰርሕ ሰብ እዩ እዚኣ ስትረስ ክንገብረላ እውን ፅቡቕ እዩ ምክንያቱ ሓንቲ ላ ጠቕሲ ኣነ ፍንጭ መፅሓፍ ካብ ብዙሕ ክጠቅስ ኣይፈቱን እየ ምክንያቱ ኤግዛክትሊ እቲ ቦቱ ዘይጠቕስቶ ኮይንካ ፅቡቕ ኣይኮነን ክርስቶስ ካብቶም ኩሎም ሃዋርያቱ ዝለዓለ ነቲ ሚሽን ናቱ ከሳልጠሉ ዝመረፆ እቶም ምስኡ ዝበልዑን ሰትዩን ዝነበሩ ይኮኑ እቲ ዘሳድዶ ዝነበረ ስምዖን እዩ ድሓር ጳውሎስ ዝተቐየረ ሳውል ማለት እዩ ዋይ ሳውል ፓሽነትሊ ንክርስቲያን ዘሳድዶም ነይሩ ፓሽነትሊ እዚኦም ንዓድኒ ባህልና ዘጥፉ ዘለዉ ድቃስለይቱ ይነበሮም ከጥፎም እዲኻኒ እዚኦም ኣብዚ ጥቃይ ከለዉ ብዙሕ ፓሽን ዘይረኣ ኩሎም ንዖም ኢምፓወር ምግባር ዝሓሽሶም ክስርሖም ክሰርሑ እዮም ዝዓበየ ስራሕ ክሰርሕ ዝኽእል ግን እዚ ኣንጻረይ ለይትን መዓልትን ዝጎይ ዘሎ I better change this one ኢሉ ንዑ ምስ ቀየረት ዝበለፀ ስራሕ ድማ ልዕልቶም ሃዋርያት ንክርስትና ዘስፋሕፈ ጳውሎስ እዩ ሕጂ እንታይ ማለት እዩ ኣምላኽ ኣበየናይ መንገዲ ትሰርሕ ኣለካ ኣይኮነን ኣበርቲዕካ ትሰርሕ እንተለኻ he is with you this is also don't get confused ጃፓናውያን ዝዕወቱ ዘለዉ ደቡብ ኮርያውያን ዝዕወቱ ዘለዉ it's not because of their religion ናብ ኣምላኽ ስለ ዝጽልዩ ይኮነን all they do is work day and night እዚ ዳብል ሽፍት ገለመለ ብዘይ ተጉላባ ለይትን መዓልቲ ምስራሕ ካልቸር እያ day ነዚኣ ነገር እንድሕሪ ኢምፕሊመንት ገርና ኣምላኽ ንረስዕ የብል ኣለኹን ፀረ ኣምላኽ ንኽእል by the way ሓደ ፈላሲ ናይ ኤርትራ ለልበናን በዚያ ገይረ ኩዴ ናይ ኣምላኽ ሓደ ፈላሲ ኣብ ኤርትራ እንታይ ገይሩ ይበሃል ሓደ ክልተ ፈለስቲ እዮም ሓደ ፈላሲ ፈተና ናይ ሰይጣን በቃ ጨኒቕዎ በቃ በትና መፅእ ስራሕ ከልይዎ ሓገዝ ደልዩ ናብቲ ዓብ ፈላሲ ይኸይድ መፅኡ በቃ ኣነ በቃ ብፈተና ናይ ሰይጣን ጠቑ ኢለ በቃ ዕረፍቲ ሲኢነ ኢልዎ በቃ ፈተና ዕረፍቲ ከልይኒ ኢልዎ በል ድሕሪ ሰዓት ምፃኒ ኢልዎ ድሕሪ ሰዓት ምስ መፆ ቆፀራ ገይሩ ይመፆ ማለት ምስ መፆ ኣጋጣሚ ጋዜጣ ነይራቶ ከምዚ ሓንቲ ናይ ፅሕፍቲ ናይ ኣምላኽ ማለት እዩ ሓንቲ ገፅ ማለት እዩ ቅድድድድድ ኣቢላ ዳልይዋ ፋሕ ኣቢልዋ ፀኒሕዎ ምፅእ ምስ በሎ ፈላሲ ቆፀሮ ሓልዩ ይቕረታ ነዚኣ ኣባበጃኻ ብጌጋ ቀዲዶምለይ ኣለው እቲ ኣርእስቲ ኣበይ ከም ዝኣቱ ጌርካስ ካጋጣጥመለይ በጃኻ ኢልዎ ነቲ ሓገዝ ደልዩ ዘሎ ፈላሲ ሓግዘን ስለ ዝበሎ ነቲ መምህሩ ድማ እሱ ኣትዩ ኣብዚኣ ኣላ ታቓል እናበለ ምሉእ መዓልቲ ምክንያቱ ዓብ ፈላሲ ኣዚዝዎ ዘሎ በቃ ብሙሉእ ልቡ ሰሪሑ ኣገጣጢሙ ከምታ ቀደማ ገይርዋ ኮላ ገይራላ ጊቡ ማለት እዩ ሽዑቲ ለባን ፈላሲ መፅኡ ከመይ ውዒልካ ይብሎስ
ودي الكاندي الوسي ودي غاو تعم تصبغ الوسي شيطان كما يفتنا كان يرنا زي الناس راح كي خلى غايلو كسرنا بيجني شو بتعلو واي ابي يزل شيطاني ابي كسر له الغرفه ترى تلبان فلاس تايلو زفتنا كازلوسي ناتا غزي سلازلكا يخنقولكا غزي فري سلازلو يمبر انت تسرع نيركا عمنا بسرعه تلغا شيطان ونك فتناكا غزي يبلو نتفتنا ناتو كتستماغرو غزي يبل كان يلو سلازي مفتحنا اي شيطان فتنا تديدلغا افسراحن ابصلوتن صمديلو يبال نايس تامي ولاتي مثالياوي تي رناداسي ازيو بلوس مثالياو رنادا